السلام عليكم. وعليكم السلام. وين كنتوا؟ بجماعة سلام عليك. صافا وين كنت؟ بجماعة المسيد. في المسيد. صافا كنت تقراو بيان؟ صافا. وش المسيد راكم تقراو فيه؟ انت كم بجماعة سنة؟ تميم. من جماعة تميم. وانت كم سنة تقرا انت؟ ثانية. تقرا بيان؟ شحال جبت؟ 8. جبت 10 و8. 10 و8. وانتايا؟ واسمك؟ زيزو. زيزو. ايه. زيزو. شحال جبت في المسيد؟ شحال جبت في المسيد؟ 9:30 و2:30. تقرا مليح؟ ايه. وانتايا؟ حمزة. حمزة. كم سنة تقرا؟ 3. ثالثة. تقرا مليح. وانت يا مينوش؟ واش تقرا؟ ها؟ فاش تقرا؟ مليح. مليح. سنة أولى. تجيب روحك وتحب أستاذة المعلمة ديالك. ها؟ هادي. هادو راكم جايين. وراكم رايحين دوكا؟ أنا رايحين للدار. راكم جعانين. فطرنا. فطرنا في المسجد. فطرتوا؟ ايه. ما تزيدوش دوكا. ما نزيدوش. راك شاري الحليب تاعي. ها؟ وانت يا مينوش؟ كم سنة تقرا؟ سنة أولى. سنة أولى. شحال جبت معدل؟ نسيت؟ خليه جاب زوج صح؟ أولي جاب 2. لا جبت زوج. انت شحال جبت؟ ها؟ انت شحال جبت؟ 6. 6. لاباس؟ لاباس. كم سنة تقرا؟ أنا سنة ثالثة. ثالثة كي تقرا مليح. شحال جبتي معدل؟ لازم ما طابناش المعدلات. تاع الفصل الأول. الفصل الأول شحال؟ جبت 7. 7. فصل ولا 89. تهبطي تحتها؟ نحب نزيد. إن شاء الله الله يعاونك. نوال. نوال كم سنة تقراي؟ أولى. سنة أولى. قرأت معدل 10 على 10. 10 على 10. Le village d'enfants SOS Daria, un centre dont le rôle est de recueillir et donner une chance à ceux qu'on qualifie de pupilles de la nation. Entre enfants abandonnés ou maltraités, ils sont plus de 200 à être pris en charge totalement par cette structure. Zahir Web TV s'est rendu sur place et vous invite à un voyage au cœur de l'innocence. En fait, dans notre village Tadraria, qui est le seul d'ailleurs en Algérie, on a 195 enfants qui vivent actuellement dans le village, dans notre programme. Mais au-delà de ça, dans le programme renforcement de la famille, on prend en charge 350 enfants. 350. Entre 350 à l'extérieur, c'est-à-dire dans le programme renforcement des familles. Ça fait le village de la Maïchine, 24 heures sur 24, c'est 195 enfants. Ah mais si vous pouvez, normalement vous avez une idée en ce qui concerne les milieux, c'est-à-dire d'où viennent-ils ces enfants, parlant des milieux sociaux et tout. Il y en a qui sont de parents qui sont complètement orphelins, il y en a qui sont de parents retirés à leurs parents par le juge des mineurs, c'est-à-dire en danger, ou il y en a des enfants qui ont été abandonnés par leurs parents, ou de parents divorcés, ou de parents qui ne peuvent pas les prendre en charge. Et que devient-il à la sortie du centre? En fait, ce qui est exceptionnel chez SOS Village d'enfants, c'est qu'il n'y a pas d'âge limite pour sortir du village. Et on ne demande pas aux enfants de quitter à l'âge de 18 ans quand ils sont majeurs. Parce que ça serait casser tout le travail qu'on a effectué. On prend un enfant depuis son jeune âge, on l'éduque, on le suit dans sa scolarité, dans sa santé, dans son développement personnel et psychologique. Et arrivé à l'âge de 18 ans, on lui demande de partir. Un jeune homme ou une jeune fille, lui demander de quitter à un âge critique comme ça, 18 ans, c'est casser complètement ce jeune homme ou cette jeune fille qui se retrouvent dehors dans la rue, c'est impossible. Donc nous, dans notre programme de prise en charge, il y a différentes étapes, 3 étapes spécialement. La première étape qui est la maison SOS, c'est-à-dire avec une maman. Ensuite, il arrive avec à la deuxième étape qui est l'étape de l'appartement encadré. Ils vivent soit dans l'appartement encadré de garçons, soit l'appartement encadré de jeunes filles. Et là, ils vivent avec un éducateur ou éducatrice, qui est le grand frère ou la grande sœur. Et là, après cette étape, jusqu'à l'âge généralement le bac, 18 ans, 19 ans, là ils passent à l'appartement indépendant. C'est des appartements qu'on loue dans les alentours
Et toujours ces jeunes-là restent sous le suivi de SOS Village d'enfants jusqu'au jour où eux décident de partir, c'est-à-dire qu'ils sont complètement autonomes. حياة voilà je suis la maman انا شوف بلي دراري ماهمش هنا مازال فوالا اكزاكتومون دونك قراو اللي قراو على 8 مازال ما جاوش جاو غير 3 فيهم راهم في الدار واللي ما اللي راحوا على 11 مازال ما يجوش حتى ل 3h30 4h باش يجوا وعندي صغار راهم في جاردان دونفون جاردان دونفون يجوا معليش تولي لنا يا با بروبليم تفضلوا بون جوسكا انا في الصالون جو كومونسي بار لا كوزين تفضلوا خويا فوالا كي يكونوا هنا كي يجوا برك 2 ولا 3 يفطروا هنا في لا كوزين كي يكونوا كاع فامين فوالا يفطروا كاع لهيف باسكو سي بلوز سباسيو. شحال عندك من الولاد؟ عندي 9 دراري عندك 9 بين البنات ودراري والولاد اكزاكتومون. هنا سي لا سال دو بان تاع الولاد هنا روح جوز لا سي لا سال دو بان تاع الدراري. تفضل. Là, c'est la chambre des garçons. كاين 3 garçons. كاين 3 garçons اللي يرقدوا هنايا. Ça c'est le banc تاع les petits du jardin. Là, c'est la chambre des filles. Ah, la chambre des filles. Okay. C'est tout en rose, donc normalement, dès que vous voyez, non, vous comprenez que c'est la chambre des filles. Voilà. Les plus grands. Première et deuxième année. D'accord. C'est toujours un dessin qui a fait. Voilà, normalement vous avez fait le tour de toute la maison. Oh, comme ça vous allez rentrer une soir. زوج فريخات عصفور صغير يطير بالشهر المرة واش نهدي لوليدي واش نهدي لوليدي ربع شجر خمس حمامات زوج فريخات عصفور صغير فاسمع يطير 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 alla missa pantalo alla missa pantalo come il corso Sidia ya yupi yupi ya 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 Merci sa grand-mère redescendant à le bras si sa grand-mère redescendant à le bras si sa grand-mère à le bras si sa grand-mère à le bras si sa grand-mère redescendant واش راك حاب كي تكبر واش راك حاب تخدم؟ أنا واش راك حاب جدرمي جدارمي جدي من إن شاء الله بوليسي بوليسي الله يبارك أنا كي نكبر نولي بوليسية انت تاني بوليسية صفري وديري كاسكيطة ايه ان شاء الله طبيبة طبيبة ان شاء الله رسام رسام
اطفال يعتبروا جو خاوتنا ولادنا، لازم نوقفوا معاهم باسكو الا حتى حنايا هملناهم ولا شفناهم بنظره ماشي مليحه اوتوماتيكمون حيروحوا لا ديباش، راح يزيدوا يديروا بالك واش داروا مالهم ولا اكثر. كان لي وحده ما لا غالب جو ماشي هي اللي حبت، كان يعني ظروف. ربي معاهم وما نحكموش على لا بيرسون هذيك جوست واش باسكو ما نقدروش نعرفوا واش صالها واش داز عليها. الوغ اوتوماتيكمون جو لازم برك نعاونوهم باش ما يكملوش في هذيك الطريق اللي خداوها. امام المجتمع تسمى المجتمع الجزائري لازم يحسن الصوره والنظره تاعو لهاد الاطفال المحرومين، باسكو هما نتيجه تاع اخطاء ماشي تاعهم، باسكو هما راهي غلطه برك باش جاو. مام الدوله لازم تنظر لهذه الفئه بزاف تعاونهم في الكوارت سيرتو فوين يروحوا باسكو يكبروا لازم لهم مستقبل، لازم لهم رعايه نفسيه. بالك تلقاه بلي شويه سونسيبل، شويه يتقاس من كلمات. حنا تربينا عند والدينا هما لا لو كان زعما لا مامون تجيب ولد ما على بالناش منين ولا راح المجتمع هذا يقسى عليها بزاف تولي النظره تاعها بالك معيشتها كاع راح تكون سي بور سا بالك يتخلصوا منهم بطريقه سهله جدا. باسكو مام هما عباد دي زونفون لازم نعاونوهم، لازم نوقفوا معاهم، لازم ولازم الدوله كاع تشوف فيهم شويه. ماشي صح رباتهم شويه كي كانت هذا دي بيبي تو مي يلحقوا سيغتان اج نورمالمون لاج تاع المراهقه هذاك تما وين يزيد لونفون يحوز على كش واحد يوري له وراه الطريق المليح وراه الطريق ماشي مليح. هذا هو المجتمع تاعنا ما يرحمش. يتحمل هذا الطفل وزر ذلكم الخطأ، خطأ الشاب والشابة، ووزر أيضا النظرة القاسية والظلم الاجتماعي الذي يتولد عند هذا الطفل. يبقى دائما طفل في نظر المجتمع بين قوسين ولد حرام، ولد لا أصل له، ولد فلان فقط جايبينه من هذاك المركز تاع الطفولة. أما مسألة التبني قوله عز وجل في القرآن الكريم في سورة الأحزاب ادعوهم لآبائهم هو أقرب للتقوى. الولد هذا أنا جبته من عائلة مجهولة سين، لا يليق شرعا أن يكتب بلقبي، إما لأنه كتابته باللقب تترتب عليه أشياء أخرى غير محمودة، يترتب عليه بعد ذلك الميراث وهو شرعا لا يرث إلا بالوصية. أما إذا لم يرضع فلما يبلغ لا يصح أن يرى من البنت اللي هي تربت معه إلا كما قال النبي صلى الله عليه وسلم هذا وهذا الوجه والكفين. فلا يجوز أن يتبنى يكتب بالاسم دعوهم لآبائهم هو أقرب للتقوى. فإن لم يكن له أصل معدوم ما عنده عائلة مباشرة إلى القضاء، والقاضي ولي من لا ولي له كما يقول النبي صلى الله عليه وسلم. أما من كان عنوة كما يعرف بالاغتصاب القصري والقهري فهذا ولا شك لا تتحمله البنت، يتحمله من كان سببا على المجتمع ألا ينظر إلى من وقعت في مثل هكذا خطأ دون رغبة منها دون إرادة منها قصرا قهرا. ولا بأس بعد ذلك أن تتزوج لأنها الأصل فيها أنها عفيفة طاهرة ودافعت عن نفسها إلى آخر رمق، ثم بعد ذلك حصل الذي حصل، فهذا ذنب لا تتحمله هذه البنت. الضحية أيضا تماما كالذي سيولد منها ضحية أيضا. فالمجتمع أيضا يتحمل هكذا. يعني ما ذنب هذا الولد الذي انتحر 10 سنوات ينتحر؟ يعني مصيبة يندى لها الجبين يقشعر لها الجلد. ثاني نقطة مهمة أنه بعد 18 سنة أظن أن الدولة تتكفل به. بعد 18 سنة يخرج. السؤال مطروح إلى أين؟ على الأقل أنا أقدم هذا الولد على نفسي.